أين النجوم من الثرى التحتان؟ لم يشبه العلماء إلا أنتم، أشبهتم العلماء في الأذقان. جزاكم الله خيرا وأحسن الجزاء أيها الإخوة الأفاضل. والآن نترككم مع الأخوين الفاضلين سليمان وذا الكفل ليتقدما ما أعدا من الحوار، فليتفضلا ممنونين مشكورين. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. كيف حالك يا أخي العزيز؟ الحمد لله، أنا بخير والحمد لله. كيف أنت؟ الحمد لله بالخير والعافية. أراك حزينا يا أخي. إني حزين على أمة المسلمين. وبأي شيء؟ لأن كثيرا من الناس في عصر الحاضر تركوا محبة العلماء الذين بذلوا جهودهم في العلم ليلا ونهارا، واتخذوا محبة غير ذات الدين الجهال، ويتبعون أحوالهم ويحبون أفعالهم ولا يخبرون عن أحوال علمائهم. يا أخي العزيز، أتعرف عالما من علماء المسلمين؟ نعم أعرفه وأحب إلي. من هو؟ هو علامة محمد ناصر الدين الألباني. متى ولد وأين ولد؟ ولد محمد ناصر الدين الألباني عام 1333 الهجري الموافق 1914 الميلادي، وولد في مدينة أشكودرا. وأين تم دراسته الابتدائية؟ أتم دراسته الابتدائي في مدرسة الإسعاف الخيري في دمشق. وما عمره إذا تم علم الحديث؟ أتم علم الحديث في نحو 20 من عمره. إلى أين زار رحمه الله؟ زار الكويت والإمارات وغير ذلك من الأماكن. هل له مؤلفات؟ نعم، له مؤلفات كثيرة، منها إرواء الغليل في تخريج أحاديث منار السبيل، وسلسلة أحاديث صحيحة وشيء من فقهها وفوائدها، وهكذا سلسلة أحاديث ضعيفة والموضوعة وثروة السيء في الأمة. ومتى توفي رحمه الله؟ توفي علامة الألباني رحمه الله قبيل يوم السبت 22 من جماد الآخرة عام 1333 الميلادي. وأي عالم تحبه يا أخي؟ أنا أحب العالم الدكتور شمس الدين رحمه الله. ما نسبه الدكتور شمس الدين رحمه الله؟ هو أبو عبد الله شمس الدين بن محمد أشرف بن قيس بن أمير جمال بن شاه أفضل من قوم البشتوي، عريق في الأغوان، غريق في الجهل والظلم والعدوان. متى ولد وأين ولد؟ ولد في أفغانستان حوالي سنة 1372 الهجري. ممن تعلم تعليم الابتدائي؟ تعلم أولا في صغره على أوائل القرآن ومبادئ النحو والصرف وشيئا من فقه الحنفي. وأين حصل تعليمه للعالي ومن أين حصل؟ حصل شهادة الليسانس والماجستيري ودكتوراه كلها بامتياز بالجامعة الإسلامية بالمدينة النبوية. وإلى أين رحل؟ انتهى عاش في أفغانستان وباكستان، ثم ارتحل إلى تركستان فلسطين ثم الجزيرة ثم تركيا. ومن مشايخه؟ له أكثر من 100 مشايخ، وفيما يلي ذكر بعضهم والده وشيخ القرآن وشيخ عبد العزيز عبد الله بن عباس، المحدث الفقيه محمد ناصر الدين الألباني، وعلام الفقيه محمد بن صالح العثيمين. وما مؤلفاته؟ له مؤلفات كثيرة، ومن أشهرها السيوف القاطعة القاتلة لأصول الحنفية الباطلة، السير الحثيث إلى فضل الحديث، مصاعد المعارج في عقائد الخوارج، أصول الفقهين في تحقيق رفع العدل. ماذا تعرف عن أسرته وعائلته؟ له أزواج ثلاث، هن له أجنحة مساعدات و25 ولدا، كلهم أحياء وصار كلهم الآباء والأمهات. متى توفي وأين دفن رحمه الله؟ توفي رحمه الله في الكويت حوالي سنة 1418 الهجري. الحمد لله، استفدت منك كلاما كثيرا وجزاك الله على خير. لقد سرت لقائك، جزاك الله خير وبارك الله في علمك. وفي اللقاء القادم، والسلام عليكم. جزاك الله.
جزاك الله خيرا وأحسن الجزاء. والبند الخامس مع جنود الدعوة والمناظرة يقول سبحانه وتعالى: ألم تر إلى الذي حاج إبراهيم في ربه أن آتاه الله الملك إذ قال إبراهيم ربي الذي يحيي ويميت إلى آخر الآية. فهذه تدل دلالة صريحة قاطعة على أن المناظرة من أهم ما يدحض الباطل ويقلع من أساسه ويقضي عليه. فبتلك المناسبة أعددنا مناظرة علمية ماتعة بين الدكتور زاكر نايك وويليام كامبل أن يتقدم إلى رحاب التقديم مع فائق الشكر والامتنان. डियर्स, मैं हिंदुस्तान से आया हूँ, हिंदुस्तान का रहने वाला, क्रिश्चियन मजहब से ताल्लुक़ रखने वाला हूँ। मेरा नाम है विलियम किम्बल। मैंने आज तक इस्लाम के रद्द में 104 एतराज़ात तैयार किया है और इसके बाद मजीद कोशिश भी करूँगा। मैं सारे आलमी इस्लाम को चैलेंज करता हूँ कि कोई शख्स मेरे सिर्फ 2 एतराज़ात के जवाब करे, मैं उनके साथ इस्लाम कबूल करूँगा। कोई है आप में नौजवान मेरे चैलेंज कबूल करने वाला? कोई है आप में? स्पीकर बराबर करे, है कोई आप में? स्पीकर बराबर का राग है, सब्र का सब्र, स्पीकर बराबर। सिर्फ 2 सवाल के जवाब करें मेरे, मैं आपके साथ इस्लाम कबूल करूंगा। बदलता कुछ डॉक्टर जाकिर नाइक دلتا ودريقة دلتا أيوة أغيتها وركا دا شيء دريك أيومك أغيتها وركا आप ही मेरे चैलेंज कबूल करने वाला? मैं आपके चैलेंज एक्सेप्ट करता हूँ। डॉक्टर साहब, मेरे सिर्फ 2 एतराज़ात के जवाब करें। अब बटन हुआ, मैं आपके साथ इस्लाम कबूल करता हूँ। बटन दे पके 2 एतराज़ात के जवाब करें, मैं इस्लाम कबूल करता हूँ। आप डॉक्टर साहब, आप अपने ऑब्जेक्शन इस्लाम पर जो आपके ऑब्जेक्शन है वो पेश करें। पहला ऑब्जेक्शन तो मेरा यह है डॉक्टर साहब के आप कहते हैं इस्लाम इज द रिलीजन ऑफ जस्टिस, मतलब इस्लाम में मसावात है, इस्लाम में अदल और इंसाफ है। मैं ये तस्लीम नहीं करता, क्योंकि इस्लाम में तो 2 औरत 1 मर्द के मुकाबले गवाही में, ये कैसे मसावात है? 1 मर्द और 2 औरत कैसे मसावात आएगा यहाँ पे? डॉक्टर साहब, आपने बहुत अच्छा सवाल किया। इसका सवाल ये है कि इस्लाम में मसावात नहीं है। इस्लाम की एक कानून है गवाही, उसमें 2 औरत ही 1 मर्द के मुकाबले होंगे। सबसे पहले मैं ये बात कहना चाहता हूं, ये बात साइंस ने भी साबित की है और आजकल डॉक्टर्स ने प्रैक्टिकल एक्सपेरिमेंट से साबित किया है कि औरतों में निस्यान की बीमारी ज्यादा होता है। और इसी तरह अल्लाह सुब्हानहू व तआला वे फरमाते सूरह बकरा सूरह नंबर 1 पारा नंबर 3 आयत नंबर 280 वम्रअतानि मिम्मन तर्दौना मिन शुहदा अन तज़िल्ल इहदाहुमा फतुज़क्किर इहदाहुमा अल-उखरा। तो इस्लाम, तो इसकी वजह से इस्लाम में ये हुक्म है कि 2 औरत ही 1 मर्द के मुकाबले होंगे। आपका सवाल का जवाब कंफर्म हो गया? हाँ जी, थैंक यू। दूसरा ऑब्जेक्शन मेरा ये है कि डॉक्टर साहब, आप कहते हैं इस्लाम का एक कानून है कि मौत के बाद जिंदगी है। ये कैसे मुमकिन हो सकता है कि बंदा मर जाए उसके बाद जिंदा होगा? कैसे मुमकिन हो सकता है? कुरान में ये कि मौत के बाद जिंदगी आएगा, ये हम कैसे माने? डॉक्टर किम्बल साहब, आपने बहुत अच्छा सवाल किया। इसका सवाल ये है
कि मौत के बाद जिंदगी एक इसी तरह है। कुरान में 1000 आयती साइंस से ताल्लुक़ रखता है और अभी तक साइंस ने कुरान की सारे आयती तस्दीक नहीं किए। यानी मतलब ये है कि अभी तक इस मुकाम पर नहीं पहुंचे। मसलन फर्ज करें कि 80% आयती साइंस ने तस्दीक किया है और 20% उसने तस्दीक नहीं किए। और लॉजिक का एक कायदा है कि जब एक चीज 80% साबित हो गए तो 20% बेसी है, यानी 20% बेसी है, तो उसमें से मौत की बात जिंदगी है। थैंक यू वेरी मच। बस मेरे तसल्ली हो गई। आप अपना कलमा पेश करें, मैं इस्लाम कबूल करता हूँ। मेरे साथ बोलो, अशहदु अल्लाह इलाहा इल्लल्लाह व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। جزاكم الله خيرا. أحبائي، إن القلوب تمل كما تمل الأبدان، فبعد تعب وجهد تميل النفوس إلى التجريد والتنويع. فالآن نترككم مع صوت العذب البديع من الأخ المنشد المبدع الطالب عبد الرحيم شاكر، فنرجو من سماحة الميمون. من أين والعلماء أنتم فاستحوا، أين النجوم من الثرى التحتان، لم يشبه العلماء إلا أنتم، أشبهتم العلماء في الأذقان. والله لا علم ولا دين ولا عقل ولا بمروءة الإنسان، عاملتم العلماء حين دعوكم للحق بل بالبغي والعدوان. إن أنتم إلا الذباب إذا رأى توما فيا لمساجد الذبان، وإذا رأى فزعا تطاير قلبه مثل البغاث يساق بالعقبان. وإذا دعوناكم إلى البرهان كان جوابكم جهلا بلا برهان. نحن المقلدة الأولى ألف كذا آباؤهم في سالف الأزمان. قلنا فكيف تكفرون وما لكم علم بتكفير ولا إيمان، إذ أجمع العلماء أن مقلدا للناس كالأعمى هما أخوان. والعلم معرفة الهدى بدليله، ما ذاك والتقليد مستبيان. سرنا بكم والله لا أنتم مع العلماء تنقادون للبرهان. كلا ولا متعلمون فما ترى تدعون نحسبكم من الثيران، لكنها والله أنفع منكم للأرض في حرث وفي دوران. جزاكم الله خيرا. أبوكني وشلا وسنا لغورستا وها نحن نأتي وإياكم إلى ختام جولتنا المباركة بين أفياء حديقتنا وزهرات بستاننا. فأسأل الله العظيم رب العرش الكريم أن يسدد خطانا وخطاكم وجعل الجنة مثوانا ومثواكم. فسبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. والسلام عليكم ورحمة الله وبركاته، وإلى اللقاء القادم في أمان الله. والسلام عليكم ورحمة الله وبركاته. جزاكم الله خير. بارك الله فيك. د صف السابع د ملګرو څخه یو جهان مننه، دغه رنګ د تحکیم د شیخانو څخه یو جهان مننه. کوشش کوي ملګرو